هادي من هاسا سلام غولان سردار اختر خان بلوج زيشان شاني علي الحاج نواح فرشو سو هادي من هاسا سلام اها بلوج هاي تابي اٹھاوی پوائنٹ ہو گیا نہیں عثمان صاحب دوسرا
ਬਾਲ ਕੋਚੋਰੀ ਦਾ ਸਵਾਲ ਬਣਾਈ ਸਹਿਬ ਹੋਣੀ ਕਾਸੇ ਬਣਾਏ ਹਰ ਬਾਲ ਦਾ ਮਾਲਕ 2000 ਰੁਪਏ ਦੇ ਕਰ ਜ਼ਿਲ੍ਹਾ ਮੰਡੀ ਬਹਾਲਦੀ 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 ਅਵੇ ਆਵਾਮ ਨੰਬਰ ਲੈ ਕੇ ਦੇਸ ਦੀਨੀ ਵਾਪਸ ملک شہزاد صاحب ابھی سربنا پولیس ٹھیک ہوگا جی جی بھی صاحب سردار خان زلمکار ملک سلیم آگا بڑوار چودری نوید آمد بڑے چاہے پھنڈی بورے سے آپ سے باہر آسر چاہیر شریعہ چودری زہر محمود گجر ایڈوکیٹ ہائی کورٹ لاہور چودری ارشد گجر صاحب ربانی سر
بلوچ بلوچ بلوچ